الله جو اسم ذاتي آ الله. اهو الله جو اسم ذاتي آ، باقي سڀ صفاتي. هيڏا مصطفيٰ جو اسم مبارڪ محمد صلي الله عليه وسلم ذاتي. انهن ٻنهي ۾ پاڻ ۾ هڪڙي مناسبت آ. ڪهڙي؟ لفظ الله ۾ چار حرف، لفظ محمد ۾ به چار حرف. هيڏي توجه ڪيو ڏاڏيان سبحان الله چئو. لفظ الله ۾ چار حرف، محمد ۾ چار حرف. لفظ الله ۾ ڪو به نقطو ناهي، اسم محمد ۾ به ڪو نقطو ناهي. جنهن جو به نالو کڻي اچو، هڪڙو حرف ان جي نالي مان ڪڍو، باقي سڄو نالو بي معنيٰ رهجي ويندو. پر الله جو اسم مبارڪ، هوڏانهن حضور جو اسم مبارڪ محمد، اهي اهڙا ته ٻئي اسم مبارڪ آهن، انهن مان توهان هڪ حرف ڪڍو ته به بي معنيٰ ڪونه ٿيندا، بامعنيٰ رهندا. جيڪڏهن ٻه حرف ان مان ٻاهر ڪيو ته به اهي بي معنيٰ ڪونه ٿيندا، وري به انهن جي معنيٰ برقرار رهندي. جي ٽي حرف ڪڍو هڪ حرف وڃي ڇڏيو ته اهو به بي معنيٰ ڪونه هوندو، بامعنيٰ هوندو. لفظ الله کي پهريان وٺو. الله لفظ جو هڪڙو حرف پهريون همزو آ، الف آ، ان کي ڪڍو ته ٿي ويندو لله. لله جي معنيٰ آهي الله جي لاء. قرآن ۾ الله فرمايو لله ما في السماوات وما في الارض جو ڪجهه آسمانن ۽ زمينن جي اندر آ سڀ الله جي واسطي آ. جيڪڏهن هڪڙو حرف ڪڍو ته پوء به معنيٰ برقرار آ ختم ڪانه ٿي ٿئي لله معنيٰ الله جي لاء ۽ جيڪڏهن ٻيو حرف به ان مان ڪڍو ته ٿي ويندو له. قرآن ۾ الله فرمايو آهي له ما في السماوات والارض آسمانن زمينن ۾ جو ڪجهه آهي سڀ الله جي لاء آهي. معنيٰ هڪ حرف ڪڍيوسون پوء به معنيٰ ۾ فرق نه آيو، ٻه حرف ڪڍيا ويا وري به معنيٰ ۾ فرق نه آيو، وري جي ٽيون حرف ڪڍي ڇڏيو لام ته به ان جي معنيٰ برقرار رهندي جو آخر ۾ وڃي هو بچندو ۽ اهو به بي معنيٰ ناهي بامعنيٰ آهي. الله فرمايو آهي هو الله الذي لا اله الا هو الله اهو آ جو ان کان سوا ڪو به معبود ناهي الا هو مگر اهو ئي. لفظ الله مان هڪ حرف ڪڍو ته به معنيٰ برقرار، ٻه حرف ڪڍو معنيٰ برقرار، ٽي حرف ڪڍو پوء به معنيٰ برقرار، هڪ وڃي حرف رهندو ته به معنيٰ ان جي برقرار رهندي. اهو ته لفظ الله جو ڪمال آ. الله وري جيڪو مصطفيٰ جو نالو رکيو ان جو به ڪمال ٻڌو. محمد چئو سبحان الله. اما آمنه کي خواب آيو هو. ته جڏهن پٽ ڄمئي، ٻار ٻاهر ڄمي معنيٰ حضور جي لاء ته تنهنجي پيٽ ۾ جيڪو آهي، جڏهن ٻاهر اچي ته فسميه محمدا ان جو نالو محمد رکجان. معنيٰ اهو الله جي طرفان انتخاب ٿيو ته حضور جو اسم مبارڪ محمد هجي. هاڻي جيڪڏهن ان جو ڪمال ڏسندؤ، پهرين ميم کي ڪڍو. محمد مان ميم پهريون جيڪڏهن ڪڍيو وڃي، حمد رهندو، جنهن جي معنيٰ تعريف آ، معنيٰ پوء به بي معنيٰ نه رهيو، بامعنيٰ رهيو. پر جيڪڏهن محمد مان سڄي ترتيب مان ها کي ڪڍي ڇڏيو، ميم کي ميم سان ملايو، معنيٰ ٿيندي ممد. ممد جي معنيٰ هوندي آهي مدد ڪرڻ وارو. ايڏا ته پڪا نه ٿيو سبحان الله ته چئو. ڳالهه منهنجي سمجهه ۾ ته اچي ٿي نه توهان کي. جيڪڏهن ها کي ڪڍو ميم کي ميم سان ملايو معنيٰ ٿيندي ممد معنيٰ مدد ڪرڻ وارو. ڪنهن به لحاظ سان بي معنيٰ لفظ ڪونه رهندو پر جيڪڏهن ميم کي ڪڍو حمد رهندو معنيٰ رهندي تعريف جي ها کي ڪڍو وڃي مد رهندو. مد جي معنيٰ ڇڪڻ به هوندي آ، مد جي معنيٰ بلند به هوندي آ. مديني واري فرمايو. مان توهان کي ڏسان ٿو، جهنم جي کڏ جي مٿان بيٺا آهيو، اوهان جي ڪرڻ جي ڦل ڪوشش آ ته اندر وڃون، ڪرون وڃي، پر مان توهان کي چيلهه کان جهليو بيٺو آهيان، اوهان اڳتي ڪرڻ جي لاء تيار بيٺا آهيو ۽ مان محمد صلي الله عليه وسلم توهان کي چيلهه کان وٺي پوئتي ڇڪيان ٿو. اها معنيٰ حضور جي اسم پاڪ ۾ موجود آ. چئو سبحان الله. وري آواز سان سبحان الله چئو. هت به مصطفيٰ توهان اسان کي جهنم جي باهه کان پوئتي ڪندا، قيامت جي ڏينهن به رسول الله جهنم جي باهه کان بچائيندا. جهنم کي جنهن ڏينهن هوندي موج مستي. جهنم کي جنهن ڏينهن هوندي موج مستي. انهيء باهه کي ڀي هٽائي ڪا هستي. ڪري پار ڪشتي آڻيندو امن ۾. منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾. جيئن گل گلابي آ سهڻو گلن ۾. حشر ويل هوندا سوين راڄ راڻا. تني ۾ محمد پري کان سڃاڻا. حشر ويل هوندا سوين راڄ راڻا. تني ۾ محمد پري کان سڃاڻا. هوندس ڇوٽ ڪاري جو جهنڊو هٿن ۾. جيئن گل گلابي آ سهڻو گلن ۾. وڏي آواز سان سڀئي سبحان الله چئو. مد جي معنيٰ بلند به هوندي آ. هن پوري ڪائنات جي اندر سڀني کان بلند ۽ وڌيڪ شان آ ته رسول الله جو آ. اعليٰ حضرت ٿو چوي. خلق سي اولياء اولياء سي رسل خلق سي اولياء اولياء سي رسل اور رسول سي اعليٰ ہمارا نبي سب سي اعليٰ و اعليٰ ہمارا نبي سب سي بالا و والا ہمارا نبي. وڏي آواز سان سڀئي سبحان الله چئو. ملڪ ڪونين ۾ انبياء تاجدار. ملڪ ڪونين ۾ انبياء تاجدار. تاجداروں کا آقا ہمارا نبی سب سے اعلیٰ و اعلیٰ ہمارا نبی سب سے بالا و والا ہمارا نبی.